قنداف كوكونا يدان من خاهم تلو أتاز سبسي نحنا نورمال كنا صحكم تونس صوبيتو قديفات خويدا كوكونات أواي واقع عند بابايتنا ولا قاله زغول الشاي قريب كاب طاولاسي أواي أي تقامتن ننزا صالون أبزا صالون كافي سايت أي تقامتن ننزا صالون دومي أواي يعني شاي ننستي هزب دانا يسحق عندي كوكوناي دفيرني خويدو دفيرني سبيتو قديفات خويدا دو قال مال اجوها بلني صولت دي حد قبرلي وأنا كلا زي سولو دبلو هاسيلا أنشوا عمر دخنت لقمات سبت على خوزا سولو دبلو على سنة أنت كال سنة كاب عم بابا زي حيش حنتي نقر سديدة سلمي لخيدا كتو سب زي كون اللي أنس سب بهذا كون اللي بقدم وقال سيدي ضدوا على اللوا قال اللوا عن وشك يا أخ قهمام أدي مدن زخونت قال إلا خميتك أقرار أزير داكا حنت سديدة ستوتو إلا حنت سديدة سؤمك يا أخ عم بابا مقباري قدد عم بابا بشكوتي قال ملي لازم كقيح عم بابا صد لي كل القصوى نعرف وشك يا أخ أقارص قيح عم بابا تاغوين أقارص قيح عم بابا أقارص قيح عم بابا تقدر فنان زي أقول زي من يا عم بابا صد دلا أنا سكازي كون اللي تايدا لا كنقرأ كان أي كلام بلان بانجرين يا فود بانك قال ما لازم بحال إلا ندي تعدي انتاي دبال فود بانك زبال جنزم تزيبل كا بنات أخير كا سوبر ماركت شوبينج دعد thank you انتاي نمبالغا أب مالتي انتاي دازو كله بشكوتين قال ملن يلكنا አይርዶንዲ ሰቤቲስ ኩካይ ገበረትል ካንዳው ገለ ከምዚ ዝግኒ ገለ ግን ጾመኛኻ ወጀጋኑ ደሃንዲኻ አዳም ረኽበና ብሩኽ ማዓልቲ ነኖ ጽና ሰዓት ክንደይና ንራኸብ ቀዳም No, what do you say again the first time? What I'm saying is that no one in the house that you know I live in Israel 10 years, you know that? Yeah, you know how to cook, right? No, doesn't matter. But I am rich man. Yeah, I'm not saying you don't have money. I'm saying yeah, but you say where is the food? ገንዘብ እንድሕር ደብልካስ ካብቶና ለምን ተኸካ ተመጽልካኒ አነ come on, the way you say no, don't be offense. Anazwelkuha, if you don't want to cook, you can go just there and you can get cooked food. Don't worry about it. ታኸና ናይናት ጻኽበለ ናይናት አይኮነን cook food ድብለካ ኣለኹዋ if you don't have money when I you didn't go say to that. I didn't say that. free الكاني more free انت ترخبه يصلادي brother I'm not saying you are a poor man. አንተ ኦዮ ግደፍ እናስኪ በጃ እዚያ እንግሊዝ no እንታ መስለክ ዓመትን ገለንገረ ዓመት ሙሉ ጌም ተጻውቲ ይፈል ወላ ዳዝን መተ ሓደ ጊዜ ከምዝ ጌም ምሳኻ ይኹን ምስሚከ ይኹን ምስኩስተኹን ይቆጽር ማለት እዩ ወጀጋኑ ሐወይናቴ በጣም ዘኽብረካ በጣም ድፈትወካ ህጅኻ ሆላንድ ምስ መጻውኻ ኣብ ሮተርዳም በሐሳብ ተሳኢልና በሐሳብ ላይቭ ክናዓቱይና ከመይዳ መሰለኻ ናይ ባርካ ሻይ ክተስተኒኻ ጸገም የለም ዌልካም መስተይ ሰትኔ አነ መስተገለ ቢራ ውስኪ ገለመል አይጨርምኔ ሻይ ተስተና ሽግር ይብሉ ዌልካም ብራዘር ያ ካንተ ማዓልት ጥራይ ክረኽበካ ጊዜ ስለደብለይ ጸገም ይብለ ናኸይለኻ ክረኽበካ ደይለካ አረ ዘማ
نو دلك صنا ناخيليها كاب بلجيم هولاند دمص زلخو ريلي يا مخناتم اب هولاند ولا حنت ነገር يبلي ودي ያለሁ ታ ጉዳይ صلاه لو خدم كمالا دخونه نو نو يبلينا انا وا بكونفيدنس انا ام نوروي كمان لايف واتساب صرغا نو نو دخونه كمالا نو شغوت ገለመለ نو نو ሽግር የለም አለኒ اوي اوي عمتني مو هاي عمتني اوي يا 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 امتشي انا ابقد معنا يا شامكو امتشي حدا قتلوا لا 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 نو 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 شغوت ገለመለ አይሰር عمتني نو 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 امتشي نغرك بزح تصفى يبلون تقابلوا قتلوا بشامكو لا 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 من يقتلوا تعمتشي شغوت حش قاسق تمت يا نتحدى قتلوا وشعوها نفس قتلوا نو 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 كوم يبلينا انا اب هولاند كشغوت تفقدني ما شغوت هلوكا نو አይፍቀድኒ لا ابز خما شغوت ما አይፍቀድኒ እኮ يبل كاندي يبلين دا ገብርኤል يا ديم كاتخوين دا تايدا خانغا سبت با كركرك انا كم يقولون انت غورين انت كركرك عنده وجهانو اسخا توليد كذا عبخلو عدي او كويت نيرو عب شامبكو كوي نيري انا انت نيركاس كنغرني انت ويتا ابا نيري دا 30 كلتن بدا قنم ناب 30 كلتن مخاديسي دا سر شدشه بو نيرنا بان عدي بجدي تكومبيا عد بربره بو نيرنا بمولو عدي بجدي خاز بحال نيرو عدي تباخو ما كندي زرديها وا ازدا قدم مبلك كالو سقدم كالاي ورار سالسا ورار بو نيرنا كالاي ورار سالسا ورار تساتيف كهبلني اوف كورس ابزنا يود تكاواي ترين اندها وتكابو درافاي هو اولو كو ورستو ورارس كبل كله بحقي يا عاد تخلاوي نيري ها ابت فيديو لخصها او ابت فيديو له كنغركا شامبوكو ابتا فينتو سغريلكا دلا ابو او اندي شامبوكو تا ختما تانيش تا ختما بينتو سغريلكا ها ناي بعل كسدي دا هو بينتو مسغري يا شامبوكو اوكي هو كالمبر بز توكم بيا ختفلتو يا مسو مساغر بينتو يا توكم بيا نيري انا توكم بيا ايو شامبوكون توكم بيا زبال بعد توكم بيا انت دي مسير كار قرب شوي عندي جن بعد لا بعد دم حمرتي اوريدي دوبيو يا عد معلل شبوي بيت بوتا تعدي بتعمي لملم عدي زعزحت علو كوبايا كوفا بالكاسي بتصوايتوس ماي مليا تحضر تا كوبايا زعزحتها زلو لملم نيشته ماي اندهر حريمو تمريت قطلا يدغيا بمولو بزي توكومبيا عدي بجدي عدي بربر ود توكومبيا دي انا ابز سلا ود توكومبيا يدبلو نو توكومبيا امبر اب توكومبيا نيرو تيناتنا سراوي نيركاتي ناتكا مع هو حجر حكيم نيري تيناتنا هوسبيتال اب توكومبيا نيرو اب عدي بجدي او خانداباني نيرو نا عدي خنما ناسر شدشش بو نيرو يا حجابي هذا لا ودي ابي انيرا I don't know يا anyway قدام ساعات كندي خطمك هويناتي كل جزء مشت كويو يوني ساعات كندي بالجرمن اقصصرا ገለመለ ይልህ ጽህፋ اوروبا اوكي ساعه 8 اوروبا ساعه 8 قدام ساعه 8 اوكي بقى ابزلهم كلهم سبات قدام ساعه 8 مسود جጋኑ ጸዋታ አለና ካውንኔው ካመገሻ አለኒ ፍገይሼ ቀድም ምጋሼ مسود جگانو ساعشمونته تقاصرنا لنا دهرايكا باخال تا تشالنج مسو زلنا اب هولاند خيدي باخال كروخبي نو جگانو اندهر سيرنيها انا بكل ناتي وصايتات نو جگانو نكانادا همصاي اتاكد قال بزحت كده نو باسبورت انت لك على انفيتيشن ودال كان ابزي باسبورت اندحر دي بلا كان ابيغس كاسدني ازي ترافل دوكيمنت لافريكا تخيل زناغا شجر يلم ترافل دوكيمنت لك ان كندا خيتوكاي بالي ግን ابز مچخا كترف يا خيتبل
لا دحان داي متراب دا بعلها انس بعلي مصيك انا بخاسي ابا تسرني انت قبلك انت قبلك ترف هو عز موسيل كاتن ساريل انت امسي لك اسركا بزي غيري امريكا لم يتكايا قحتا تاكسي لم يتكايا قحا كم زي ادبره بقى بايزوي سمعني يوني دحال كتصحفلك ياها دحال تصحفلك بوشي تي ايميل تودي تمالي تودي ولا فليت قال هذا ابز ديتيل علن اندو بحنسان دينا انا ليه دهجز انا كو بتامي دهجز كان اها كريديت كن كوسد ايدلني هاراي اجوخا قريبنا لنا كله تودي له اجوخا anyway انا دبلك አይደለሁ ሲ ህጂ خمي روتردام ገለመለ እንተ መጽሲ ደህንነቴ ኣብ ሓደጋ ወድቕዲ ወላ خمي ናምታ ድህነት ማለት ታሽጉጥ ይኹም ማለ ኣብለካ ኣለሁ እንደህር ገለ እንተ ኢሉሲ لا انا يناس دس አይበለን እንደለ ዝናትካ መንጻ አይረኽበካን انا سوري برادر سوري باي بروح مشات باي بروح مشات لا كيت اذا بجاك انا يموت كالي يبلون لا زيوم ازي مصايد بحال يبلون لا تايب جاكا مقتال كالي دفلتيو قدفنا بجحاتكم با عدمينا مر بفره توديو كوكونات انتي سكوت قتليها بصقام شغوط السحاب بيمان زي تلعلو بصقام كم يقرا شغوط تحزو ولا انا حلفين برمر كلاشين يعني راتني جن فلطي تام كلهم بجكنا يموت قال زي زارو تام كاين موت اوي اتا املاخ ابي عمبابا يتخلعنا املاخ ابي تفطاري ازغزا دخنص قالو بس سماميه املاخ بروح معلتو علينا بروح سنبت قبر لي املاك بروح سنبت علينا صباحك خستري مالتي بروح مشيت ولا املاك صباحك خستري مالتي خا بروح مشيت ولا املاك بروح مشيت ولا املاك اواي اب عمبابا وديقنا تكال غزي اب عمبابا وديقنا اواي ناتي نابراس اواي كاب عالم زغفت نابرا اواي سور زي بالله هيوت ده تبصحك يودي سور زي بالله سور يا بالله سور تجبرك الله فوق لا تحضر سور تجبرك الله ولا كم زاناتي سورة ماي انتهي غير نيره سور دي بالله نابرا بروح سنبتو علني كلتا غيزه شاي كستمر راسي ديباتني اذا كوكوناي كسعرني كلا قدفنا ابراهام كا قدف هاي ديزدد قدفنا اسكه با وانا كلا زخا فروم ديك انا خا حدا اسك صحافو تحاتي وديكم دلهم سينجل كوينكم دلهم حدا صحافو تكال نابران تايز ولو نابرا داي حدا اسك صحاف تاتابا غورو جايس كوبلينج غورو حدا صحاف اسك ديت عامك ازلهم حدا صحاف كله يتعامل دلت حزبي بنفسه كله يتعاملنا عندله اواي همزي حجنا تريفنا رايوا ابزي الله تمالي سنبت تمالي شهي كم زي غيركا ابزي وديقنا بقى يا اخلني يبلو حفيل كهابني تبلا قلي تبلا رايوا مزي غيركا كم زي غيركا ما يتبزحلو حوات ما يتبزحلو اندحر ما يبزحهم له تقطف طفي رايوا تقطف رايوا انكا كابغالن سيتي تراي تصبي قدنا يكون كان كابغالن سيتي تصبي تسب على تقصقص تس زي مثلا كاغير كاستي مبركن ديل كذا نابرا يكون عندله وانا 10,000 حيبه ممرعه ويقدد 10,000 دولار تهواخ رزقو تهواخ رقم
مليشم لي جنزب ددخون 10 شحات في قاسي حانت بيكر شاي حجه تريفه نقول نسيتي حقكم يوم كيتم رعوا قال لكم كو غريحكم كاهم 10 دولار انا كو غاشا عشا بهلا بنفسي رعيو بعد الفيديو 5 شح بلن هيبه قطفو بعد انتي دبال واطا 3 شح بلن هيبه قطفو تراي يصبق قبل ترى اخا موداتوس نعم بابا خوينا تريفه لك ابزي باديلا غير يو كله نمرت كيدو فاحلو ترف دحر دقيم نعم بابا خوينا تريفنا بلو نعم بابا خوينا تريفنا قال نسيت دا تدربيك خلاص كم زعانه بزحد لهم كم زيتات قال نسيت دا قال نسيت كنغركم كاب قال نسيت ايتصبه كاب قال نسيت ايتصبه قال نسيت تحنت من قداب لكالو عنوتي قال نسيت ايرتراويت بلكالو عدنا صنت زلو بلكالو قال نسيتي تقرينيا تزارب فالو ليا تدلي فالول قيد بتخ انت ينكين زي فكرانا دلوا انت ينكين زي خبرانا دلوا ايتبل فالو ليا بلكم مالو فالو سنو زغورينكا سومانا ميتاوي تفاتح مالو سمع خلاصي ود تبعتي واي قال ده تزارب نانا بس ماميه زي انقلق حنك انا انزين دا قال اندا يموت بلان هلوا انقع قال نسيت تراي تفطرت انقع كناما هلوا كناما تلخن حد صحافه كودانغا حد صحافه كناما لاندو ورق قبر ليات بلكا قل قبر ليات بلكا ابي امسي خايت بلكا كناما حد صحافه ما شاء الله كناما بوبيا مايدا ملوتا بي انفورا مايدا ملوتا بي ابي داركانغا كوسي بي كناما بوبيا قالوا ندبز ورقي فلطا قال يفلطا بجكا عنقو دا 300 عنقو غزالكي 300 عنقو غزالكي كناما كيدنانو اخيبا كوسي فاندخ توداي اخيبا كوسدا سلاسي مولوبا مولوتا اخيبا كوسدا خلاص حج كناما عنقو يبلا عنقو دا 800 عنقو غزالكي كندز زغون عنقو غزي الكمت بورصا مولو عنقي بكا قلتي فنان ورن زولدا نهلو عند بعد إلسا زخوناما سريحته بالعصبايا نهلت ندو نتقال عخم تسرح جيراتو نتسبايا خم تسرح جيراتو نسا خم تسرح جيراتو كناما سريحته صحكا بكا إلسا كناما أبي دارغانغا كناما إلا كناما كوسي إلسا كناما كيدنانو غونغرين حنسا كيدنانو إلسا أبي داركانغا كناما كوسيدا إلا كناما كوسي تلفون نايتو تلفون كوسكدا هنا ما في مشكلة كناما داركانغا كوسيدا أبي أنفورا ما في مشكلة أبي أنفورادا ما في مشكلة كناما أورا نتكدا أبي شاموكو بيمبينا تكينابا كاركاشا قوانا بوبيا نتكبا ما في مشكلة أورا نتكدا ما في سجما كوشيمي أنا كوسكدا أنا كسكا شولدي كوشيمي
شولدا كوشيمة شولدا كوشيمة شولدا كوشيمة دا شولدا كوشيمة شولدا كوشيمة شولدا كوشيمة شولدا كوشيمة إلا بارساتي إلا باركاساتي شولدا كوشيمة شولدا كوشيمة نعنكو زغنا بزي الدليل كله نعنكو زغنا أبزي الدليل كله سنتين أبزي أدغنا نعنكي بكا خلاص شولدا كوشيمة دا شولدا كوشيمة كوناما داركانغا داركانغا بارونتو جيشان بارونتو تكينابا كوانا بيمبينا كاركاشا تكينابا شاموكو بشكا بوبيانا تكدا أبي أنفرا تجمع كوشيمة دا تجمع كوشيمة سلاسي أنا كوسكي سلاسي أنا كوسكي سلاسي أنا كوسكي أنت ذا شهيدة أريك دقير الله ذا شهيدة سكي نمجمع رجزي أبعد مي بشاهد سكر سبرية أبي تجمع كوشيمة أبي تجمع كوشيمة أبي تجمع كوشيمة أسانغا كوسكدا أسانغا كوسكدا أورا إنجليزية نو إنجليزية أمهرية إسرائيل أورا نتكدا هولندي أورا نتكدا كوناما أورا نتكدا أمها عربيت أورا نتكدا راشايدا نانا بلين نتكدا أورا كله بوبيا إنجليزينا نتكدا أورا كله بابيا نتكبه أورا بوبيا نتكدا هيك ناكا أخدا ديسا ساقنجا هيك ناكا أخدا ديتا هيك ناكا أخدا ديتا من البطبة من مشجر يلن كنا ما دبكان صباح أملا خلونا وليم زخدو سلاسة أنا كوس كبلوخا حنت زي بلو خلو خلاص كنا ما تلقي حد صحفي كنا ما تلقي حد صحفي أبقد معاني الرأيين اللخي أبقد معاني الرأيين اللخونا ما أبقد معاني الرأيين اللخونا ما نادلو تزونا بركي كنا ما حد صحفي نادلو تنبركي نادي شواز نبركي حد صحفي نادي شواز نبركي كنا ما نادي شواز نبركي سبا إذا حيشا خي تخون نبر تقعد فيه كلهم دي قدو فدلو حد صحفي حد لو مش تكون ما حدنا حدرينا بروخ من جمار قبلنا كنا ما بقد معاني الرأيين اللغي كنا ما نايمو داتا مساخيا كنا ما بقد معاني الرأيين اللغي كنا ما بقد معاني الرأيين جون كلهم كنا ما ديم وتايت حد صحفي كنا ما فانا دا معس كنا ما خينا انتازو كلهم كنا ما تغيرهم كنا ما حد كلها كنا ما تغيره أورا كنا ما نتكبه ها كلهم كنا ما خوينهم يناس دا كنا ما ديها ويناس دا معس كنا ما كلاس تجمع كوشيمة دا كنا ما تجمع كوشيمة دا چوغري الله چوغري كوشيمة دا كنا ما بچوغري يبلن تا چوغري بلالو كنا ما دا چوغري دي بلا إلساندر أيوة كاكن زياد هون چوغرا كاكن زيا هونا چوغرا كاكن زيا كنا ما تساقي ملن هماني هر كوسكدا تجمع كوشيمة شولدا كوسكدا دهابا كوسكدا دهابا كوسكدا تجمع كوشيمة دهابا كوسكدا هيك ناكا خدا تجمع كوشيمة
بوبيا سلاسي كناما أبي أمريكا زلهم كناما سلاسي أخيبا كوسكدا هنا ودي جوغانو سلاسي كناما بوبيا أنا داركانغا إلا داركانغا أمريكا بوبيا سلاسي أخيبا كوسكدا هنا